ኣብ ኢትዮጵያ ኣብ ቀረባ ጊዜ ዝወፀ ኣዋጅ ቁፅሪ 11/2011 ኣሎ። እዚ ኣዋጅ በዋናነት ዝገዝእ ምርጫ ከመይ ይካየድ፣ ስነ ምግባር ፓርታት ፖለቲካ ከመይ ክኾን ኣለዎ፣ ፓርታት ፖለቲካ ከመይ ምዝገባ ብኸመይ ከ ይስረዛ ዝብል ሒዙ ይርከብ ማለት እዩ። ስለዚ ነዚ ጉዳይናት ኣሳሲሩ እቲ ሕጊ ብዛዕባ ምዝገባ ተቐሚጡ ኣሎ። ብተወሳኺ ሓደ ፓርቲ ብኸመይ ካብ ምዝገባ ክስረዝ ይኽእል ዝብል ተቐሚጡ ይርከብ ማለት እዩ። ሓደ ፓርቲ ብሰለስተ መገዲ ክስረዝ ከም ዝኽእል ተቐሚጡ ይርከብ። እቲ ሓደ ቤት ፍርዲ እንትውስን፣ ካልኣይ እቲ ፓርቲ በዓሉ መመልከቲ እትእቱ፣ ክሳልሳይ በቲ ቦርድ ውሳነ ክስረዝ ክህሎ ማለት እዩ። ብተወሳኺ እቲ ኣዋጅ ውፅኢት ናይ ምስራዝ ኣቐሚጡ እዩ። ሓደ ፓርቲ እተሰሪዙ እንታይ ውፅኢቱ ዝብል ሓደ እቲ ዝተዋህቦ ሕጋዊ ሰብነት ይቕንጠጥ፣ ካልእ እቲ ንብረቱ ይውረስ፣ ተወሪሱ እውን ንመዓላ ናይ መኽፈሊ ዕዳ ካብ መኽፈሊ ዕዳ ዝተርፍ ተሃልዩ እውን ንትምህርቲ መረፅትን ስለ ዜጋ ንክውዕል ይግበር ማለት እዩ። ካብዚ ወፃኢ ሓደ ዝተሰረዘ ፓርቲ ከመይ ይምለስ ዝብል ኣብቲ ኣዋጅ ዝተቐመጠ የለን ማለት እዩ። እቲ ኣዋጅ ብዛዕባ እዚ ጉዳይ ኣትረስ ዝገበሮ ወይ ዝቐመጦ ክፍሊ ወይ ዓንቀፅ የብሉን። ሓደ ፖለቲካ ውድብ ተተሰሪዙ ዳግም እቲ ሽሙ ንምርካብ ከመልክት ይኽእል ክፍቀደሉ ይኽእል ዝብል ዓንቀፅ የለን ወይ ኣዋጅ? ኣብቲ ናይ መረፃ ሕጊ መረፃ ወይ ኣዋጅ መረፃ ኢትዮጵያ ከመይ ሓደ ፓርቲ ደጊሙ ክምለስ ይኽእል ዝብል ዝኾነ ሕጊ የብሉን። ነገር ግን ኣብ ናይ ፀረ ግብረ ረዓዲ ዝምልከት ግን ተቐሚጡሎ እዚ ኣዋጅ ብተመሳሳሊ 1176 ንምቁፅፃርን ንምክልኻልን ግብረ ረዓዲ ዝወፀ እዩ። በዚ ኣዋጅ ሓደ ትካል ከም ግብረ ረዓዲ ትካል ተባሂሉ እንተተሰይሙ ተመሳሳሊ እቲ ውፅኢት ይህልዎ ማለት እዩ። እቲ ውፅኢት ሓደ ሕጋዊ ሰብነቱ ይስእል ወይ ይቕንጠጥ፣ ካልኣይ እቲ ንብረቱ ይውረስ፣ ሳልሳይ ዝኾነ ዓይነት ዝገብሮም ስራሕቲ ወይ ተግባራት ሕጋዊ ውፅኢት ዘይብሎም ይኾኑ ማለት እዩ። ነገር ግን ሓደ ፓርቲ ካብቲ ናይ ሕጊ መረፃ ፍልይ ዘብሎ ሓደ ትካል እቲ ስያመ ናይ ግብረ ረዓዲ ዝብል ክስረዘሉ ይኽእል እዩ ማለት እዩ። ተተሰሪዙሉ ውፅኢት እውን ይህልዎ ማለት እዩ። ሓደ ናብቲ ምሁር ቦቱ ይምለስ፣ ነገር ግን ተወረሰ ንብረቱ ግን መሊሱ ክረኽቦ ከም ዘይክእል ሕጊ ብፍላይ ዓንቀፅ 27 ናይቲ ኣዋጅ ኣቐሚጡ ይርከብ። ነገር ግን ክምለስ ከም ዝኽእል ኣቐሚጡ ኣሎ። እቲ ሕጋዊ ሰብነቱ ብሓገዝ ሚኒስትሪ ፍትሒ ኣቢሉ ሕጋዊ ሰውነቱ ክረክብ ከም ዝኽእል ኣብቲ ዓንቀፅ 26 ንኡስ 2 ኣዋጅ ምክልኻልን ምቁፅፃርን ግብረ ረዓዲ ኣቐሚጡሎ ማለት እዩ። ሕወሓት ድሕሪ እቲ ናይ ፕሪቶርያ ስምምዕ እቲ ሽሙ ፓርላማ ኢትዮጵያ ናይ ግብረ ረዓዲ ሽም ተላዒሉ እናሃለወ፣ ስለምንታይ ኣይቲ ሕዚ ሕጋዊ ሰውነቱ ንምርካብ ብዝኩሉ ምስሓብ መውጣጥ ዝፍጠር ዘሎ? እቲ ውዕል ፕሪቶርያ ብሓፈሻ ተርእናዮ ዓበይቲ ክልተ ዓንድታት ኣለዎ። ሓደ ምቁራፅ ተፃብኦ ኮይኑ ወይ ሴሴሽን ኦፍ ሆስቲሊቲ ንብሎ እዩ። እቲ ካልኣይ ምምላስ ናብ ምሁር ሕግታት ወይ ምምላስ ናብ ሕገ መንግስታዊ ስርዓት እዩ። ካብቲ ምምላስ ናብ ሕገ መንግስታዊ ስርዓት ዝበሃል ሓደ ህወሓት በቲ ውዕል ፕሪቶርያ መሰረት ዓንቀፅ 7/2 ካብ መዝገብ ኣሸባርነት ወይ ካብ መዝገብ ግብረ ረዓዲ ንክወፅእ ይብል ማለት እዩ። ብኡ መሰረት ተወከልቲ ህዝቢ በዚ ውዕል መሰረት ካብ ኣሸባርነት ንሕወሓት ኣውፅኦም እዮም። ነገር ግን ቴክኒካል ምክንያታት ተቐሚጦም ኣለው። ብፍላይ ብቦርድ መረፃ ኢትዮጵያን ብሚኒስትሪ ፍትሒ ኢትዮጵያ ክልቲኦም ብሓባር ብዝሃብዎ መጀመርያ ቀዳማይ ቦርድ ሂቡ ብርግፅ ብዝሃብዎ መግለፂ መሰረት ዝኾነ ሕጋዊ ባይታ የለን ዝብል መደምደምታዮም ሒዞም ማለት እዩ። ስለዚ ህወሓት ብኸመይ ኣቢልዩ ክረክብ ዝኽእል ብዝብል ፖሲቢሊቲ ኣለዎ ዶ ናይ ሕጋዊ ፖሲቢሊቲ ዝብል ሕቶ ይወስደና ማለት እዩ። ህወሓት ሓደ በቲ ውዕል ፕሪቶርያ
تعاليو حوحات كاب مزقب أشبارنت نقوة جيريو كاب إلوان ناي سيقير تقبارات كمزولو حادة خاصة ناي سيقير تقبارات مكياش جيزاو المحدار مكياد بوليتيكا والنزب بدحريوسي مستقبرة نفسي وانا مرسعة ويأتوما فسي نفسي مرسعة نقوتو حادة زد اللي رواحي بدي عهاج مرسعون حقاوي سبنت كلوا يقبال حقاو سبنت زي هاليو هو حد أفسي مرسعة بكاية داي كريني الزوون نتي وعلي بريتورا يمول انت نخي الكتلام تقورو اليوم عالي فسي تايك يقبال عنو بزبن بناتي رئيتو بورد مرسعة كم حادة تكال هاي ديمقراطي تي حاجاجي أكال بزوج أو مسارتي زخير سنزي قوم وسانة نايمون سان تقولو يهلو وين تي أواج تقامت أنا جريلن سنزي أنا لزي فتح حيك اللي يخبل اكسبكت زي باري واني سنزي ماني لزي حالة ثلاث قوسة زلو وزبن حادة تي وعد بيتوريا ناي مع كفاوس المعنات مع كفاوس المعنات بخيدي بالحبابات بالعنى ويبقود فيز فيدرال منجست يقول حوحات داخل عزبو زفت أموي سلازي ناي implementation وي مفتاني توستاخ السمعنى وي supplementary agreements بقوم رخوليا بقلتي تحارس أقام زول إفاية قلتي تقمت أنا جريدا خاب مزقبا شبار الناس يوتي إبن تي legal personality بسولاي legal personality خاب مرض عن المتصاف عمرت عن ستاف ليجر بيرسوناليتي بقام يركب بزبل تحدى مفتحي عن زبلو توسخي مردع تجيرو فيدرال منجستن حواحات توسخي حباراوي سن عنا تزورون أو بجلسي عصيرون عفت أتونيها بايتو توكلتي عبيرو ناب بورد مرت عايتي تقعنا في زبل حسابي دلاني سوات ون بزح ذل علو حتى نتعدد زمن رح ظل منجستي مس ودبح وحات بعد سوا يخون أما قال يخون ناتر هاوي كبر له بحد الناس رحوا أنت عايز الله بزيتي سو جلس قانون له في حجاوي سدنت هاي مالسي حد فارتي كم حجاوي فارتي قيلو فارتي سرحو حجاوي سرحت سرح انكساس ذهبوا مثلاً في بيتال مال بتو ساقي نبرت كفري ويكون وعل مثال سوغن وعال تخصص مورد من شيء كونن ويسقر لحقه وتقوارات نتجدر زغل مسرح لحقين حقه وسبن المعلن فإذا أبايتا سارينا كابتي وعل ترايتورا جميرو وعل ترايتورا من سواحات في درال من جسم أحادة بمعرض إذا أمت كيديو مخلاته تي أسامشن نتاية فلتي أم personality loan بزبل وي عقاو سبلت عن loan بزبل كتيرون أبتو وعل بريتوريا عن كيز بلقو عن كتشوعة كلتا مسارات هو حد كاب مزقب بربر عادي يلا عالي مثل على كتيرون أوش تحد سبو بوليتيكا ولزد يقاب بريب الوحيد فزيد تاناي قبر رعاد من تلع على النا نقر قل تي كان بوليتيكا ويبارتي أمريكان أفساتر كم بوليتيكاوي فارتو قينو تفعل لي حقاوي تقبارات من الفتس انجل تفعل كيلو لو معادي بتقبار قل في زخونة فارتي كفتس موز غفل لافتس امي يجل لو معادي سلزي عمناي تكنيكال عمناي مدنو قاعد زقبارو متفتاتي ومنبر مستيناي منفس بريتوريا بعلون في منفس بريتوريا تايزبل عن كت عشر تفتا تي وعل كان عنا بتفهم كم زلوا إيه good face بتفهم كم زلوا كل زبورو سرعتات مستناي وعند توتريا لسانا منفس مستنا منفس خير كسرع عم زلوا إذا سلذي أكتبار زلون أفي وراء زلون أفلا لا زلوا ما هذا أكتبار زلوا واحد حد فارسي زبورو زغل يسرع ويجبر عنه أفي وراء أفي فورمالي تقول يلا ما هذا أبغى أسألي بوليتيكاوي وعزون نحرت حقا وسوينا زي رخيبو تي قبل رئيس السبز فترة سنفلال حدا نقر خوينو نحاورون ساقم كفتر يخيلي زولو سوات يساقو شقر كفتر يخيلي مثلك هو كفتر يخيل حدث في ناي وعي تريتوريا في منفس تارينا
عنتوی کم زبان کو خلیت علامای دلوا حدا مقرات نتابو ویسی زنابر وجود دو نخبل نمجباری حال ای نملاس نام نور حجتا کلو نام نور نملاس بسی پلیتیکاوی مستفه نه باید بیه وی نام حج من بساوی سرعت نملاو ماله از حدا ناتو وجود کم زبان کو حواحد کم مزج جبر عادی مسرس صبح لعبها نامانت ولا ای صحت بپرپزیت اینترپیتیشن علاماوي أترواكما حقاو سبنت من ناسي حقاو سبنت زي من ناس دارقا مسارتاوي نايتي وعيد بريتوريا مفحص يركا خوصر يفعل سازي بنتي وعيد بريتوريا زلو دنجا جفات ناي سلامن ناي كينار جو ناي نبال وعيد بوليتيكاوي مفتحي نستفل علي قدات ناي مهاب سنن عنب بزي كنت حنا قولي صغيري لبن حسابي جلالة أتومسي أب أبز حلفة زي سبا سلطان لعلو تحلفتي بلسقنا مخطل بريزدانت ناي بلسقنا حاويسو ناي حوحات فاسمت سراح أب مقالة كراخة وكلو بمسارتتي وعلس من معديو مهناتو زي زلو زلو حتو سبات نتايزو الحتو العلم اتي ابريتوريا زتفت سماو علي عمونغو حوحاتن فيدرال منغستي اتيبيا نيزبل ابتيجن سبسلتان فيدرال منغستي كوينم كيخونس كم لعلوت حلفتي بلسقنا بارتي ايوم كيدم زلو مهناتو حوحاتوون مس بلسقنا بوليتكاي قدات نحوارو نمزراب خمستر رادو يقليز زلو ناسو ستريكت انترستيشن توعلي زلو عمونغو فيدرال منغستن حوحاتن يزبن فيدرال منغستي مني تينا بوانا نت تي فتحة مع أكال مالتي فاكلاي منيسرن تي ناكو كابيني نولو تي سلطان هذا أكال فيدرال منغستي كنولو نفائل مالتي ناقر جن تي قزائي بارتزلو باعلو سلزقونا زي كم تدرابي وغوغو يقول زبن حسابي زلني ناقر جن سنايمور داتا سمي معنات لزب زرزب بخوو قيد يسئلي تي حقاوي ناقرات من الباسين فيدرال منغستي حوحاتن بزقبرو سمي معنات يخيد زقبوه معنات أمو داتا زغنة تزي فتح داي مسلكة باتا عانتو زوال كايو أقباب ناوي يخولي مسلكة كفتح ولي يخولو تي مملاس حقاد صوينة دي هو قول اللو هذا نورمال كونديشن بحارة أم نورمال كونديشن هلا اللي قلنا إكس أب تولي كونتات زقبرو إذا ناي حوحات تولي كونتاتي بتوم ناي يتبع أواجات راجي كونت بالوعل فريتوريا زقزا ركبي زلو سلزي أفتي رأسي بي أواج أواجات مرز أيقون أواج مكلخان مكتارن ببرا رعدي يقون توس ساقي تي وعلي فريتوريا أو علي بيو قد حوحات كرائي للو مغناطو تي تتعوه دوزة بلا بوليتيكاوي نفتحة نقوة هوا فلاي نابتم نور حقتها تنمليسو نابت حقا من يساوي سرعة تنمليسو نخر رأي زبن أعميلو سلزل لو مغناطو تزي الزخو الزغيل بورد مرض أي شدة تتقوى عنده بايتو توكل تزبي تزي بايتو توكل تزبي لك بتمتع ساليتا مسراز ناي قبر العالم نزقبرا ناب بورد مرض أول تمتع سالي بسانة الحليفو بفولي زرعي لقنفات كما تشاكون تي كيدي السلام نخطر نعل عالو زبل حسابي زلني تزي كوينو بتوم دوميستيك لوز ويبناي يتوقع حقتان دروس الرأي هاليوم فتحات إيرون بن سحقي خفتت هاليو عواج مرتعة بصعبة من ناس حقوشة من الزبلو نقري هدو لذي سومون كشيقوريون تمانم اكسبرت هو يقول كشيقوري زلو خلطاتون تبعا غورو يقول الكاي بس أدني بس عواج مكوش أرن مكيل خالن يبرر عدي فتهمي سر على سمته هاي بويل تتسر ريزون تتكال حقاو سونت نام ترخوا اللو كونتات كمش عرسو خمزلو غيري سلو سلزي زي خزتها حزا فايل ببايتو توكلتي هزبي أبيلو نام بورد مرس اي تتا نسانة تتلا اخي زبن حسابان لني زندا قنا ناي بوليتيكاوي نسانة بفلاي نايتي جزائي مددن قدامي ميسر رن حالة فنت زيادة يغوون معنا
أتو موسي مزقبو كإلا حقي كابا ديس أبا نزهب كاني كعلم اللس بشمين بشيد مس أميركان عزي مسكن يغني اللي أنا ونفلز عجم سلمي بتعاني يمسكن يغني اللي